اسلام عليڪم دوستو ڇا سنڌي ڊرامن ۾ واقعي به مزو ڇڏائجي ويو آهي يا سنڌي ڊرامن جا ڊائريڪٽر سٺا نه آهن يا انهن جا ليکڪ سٺا نه آهن يا يا وري ٻيو مين ريزن ٿي سگهي ٿو توهان جيئن ته گذريل قسطن کان ڏسو ٿا ته ميگا سوپ يا پاپ نگر ۾ به ڪافي سارو جيڪو مزو هيو اهو ڇڏائجي ويو دوستو تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ڇو جو هي توهان جو پنهنجو ئي چينل آهي ۽ گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ضرور ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين وڊيو سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا مين ڳالهه ٻولهه طرف جيئن ته توهان ڏسو ٿا پيا ته هن سنڌي جيڪو به پروڊيوسر يعني ڪي ڊراما جيڪي هلي رهيا آهن زهر زندگي يا تڪرار کان پوء ڊرامن ۾ تمام گهڻو معنيٰ جيڪو مزو هيو اهو ڇڏائجي ويو آهي soap serial mega soap serial Paap Nagar ۾ به ڪجهه قسطن تائين مزو رهيو بهرحال اهو به معنيٰ ان ۾ مزو ڇڏائجي ويو هاڻي چوڻ جو مقصد اهو آهي ته هاڻي ايندڙ ايپيسوڊز ۾ ميگا سوپ سيريل پاپ نگر ۾ تمام گهڻو مزو ٿيندو ۽ تمام جلد هن ڊرامي کي ختم ڪيو ويندو ۽ توهان کي ڏسڻ وٽان ملندو ته هي توهان دوستن لاء هڪ نئين خوشخبري آهي ته سنڌ ٽي وي تي هڪ ميگا سوپ سيريل نئون ڊرامو يعني ڪي اسد ڊرامو آندو وڃي ٿو جنهن ۾ تمام گهڻو مزو هوندو ان جي رڪارڊنگ هلي رهي آهي ان ۾ ساڳا ئي اداڪار آهن ذوالفقار بردي وارا يعني وڏيرو بالاچ خان ۽ ٻيا تمام گهڻا سٺا اداڪار به آهن دوستو اهڙي خبر ڄاڻڻ لاء ۽ مشن ٻڌڻ لاء اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيندا ڇو جو هي توهان جو پنهنجو ئي چينل آهي ڏيندا مونکي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for watching.